سنڌي سبق پڙهو. بسم الله الرحمٰن الرحيم سبق پهريون گيت ڌڻيء جا گڏجي ڳايون. هي هڪ بيت آهي. اچو ته پهرين اکرن جا نالا پڙهون، ان کان پوء آواز پڙهون ۽ هجي ڪري لفظ ٺاهيون. گاف، ي، تي، آواز گي پلس ت، لفظ گيت. اکرن جا نالا ڌي، ڻي، ي، همزو، آواز ڌ پلس ڻي پلس ا، لفظ ڌڻي ا. جيم، الف، اکرن جا نالا، آواز جا، لفظ به جا. اکرن جا نالا، گاف، ڏي، جيم، يي. آواز گ پلس ڏي پلس جي، لفظ گڏجي. اکرن جا نالا، ڳي، الف، ي، وا، نون. آواز ڳا، يون، لفظ ڳايون. جملو، گيت ڌڻيء جا گڏجي ڳايون. آوازن کي هجي ڪري پڙهڻ. گافيء زير گي تي زبر ت، گيت. ڌي زبر ڌ، ڻيء زير ڻي، همزو زبر ا، ڌڻي ا. لفظ ڌڻيء، جيم الف جا، ڌڻيء جا. گاف زبر گ، ڏي زير ڏي، جيم زير جي، گاڏ جي، ڳي الف ڳا، يي وا نون پيش آيون، ڳايون. گيت ڌڻيء جا گڏجي ڳايون. اهو هو اڄ جو وڊيو. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا. يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ڪندا. سنڌي سبق پڙهو.